سلام تعنا هبلي زخبركم تخاتلتي تلفزيون تجراي إزي كاب تلفزيون تجراي زي محلف زلوا مدب سبلوا أيو مدب سبلوا ندك سبات أبزدلي وبنجارات نمحور السبنا كتقوم يوم نولهم تحسطات ويد ما مرأي زخون سبات نقرولو مدبيو إذا مدب زي دما نفلما جزاء علا وخين الله كاب زي قصيلو دما بب سمنونا وخم زحلف مدبيو كون مدب سبلوا أوزنا يلوم مدبنا دما أب كلنا تجراي أب كتما مقالة كاب ستعيش وحدا تكال محبحبي عرقاويان نعمرو تقام زلومن هتاناتن مسارت غير استتعيشة بوانانت بأبا سامويل أسقدومن أبا قبر مدن برهن ستعيشة قندما أو كل قرنعات عالم خوينهم أو قلنهم خوينهم سب علكم أجوهم يلوم زحقزوهم أكالاتون زلوهم زتتعيشة حزوون أم محبحب زركب تكال فريمنات أس محبحبي عرقاويان هتاناتن نعمرو تقام زلومن تكاليو إذا تكال زي نهزبي مرأيا خوينو زسرحهم زلو سرحتن زلو خونتاتن قال مسكرنتهم زو أكالاتون أو استوديونا ترخيوم اللو بعلو تكال فريمناتوس أو استوديونا زلو حدا تكاليو زملكاتهم أكالاتون نهيمانت مرحتي اللو أرتيستات ويد ما كينتي أكالاتو زلو كم أون بيرو بحلن توريزمن بيرو تعنان نايسنا أمرو سمويانون أو استوديو ترخيوم اللو تكال محبحب عرقاويانن هتاناتن كم دمانة أمر تجمع زلوا من فريمناتوس أم انتهي خونتات اللو انتهي كأي سرح سبب اللوا كنوا الكلنا أو استقبارو تكبارات انتهيهم بعيني زرعيو مسخاخرن بعينتو ونن تتكالن دما أبتاني حيتنا ناوهم كنبلنا مسانا كتصان حون بخبرنا عدم كبرتي هبليمو أبا قبر مدن برها عدمنا خبيرهم أب استوديو سلالترخو كابل بنا مسكن قعد حنمتو يقني لي أنا بشم محبحب معكل فريمناتوس نزع الدل بمركبنا كمسكني دل كال محبحبي أرجعويان هتاناتن نعمرو تجمع زلوا من فريمناتوس نتم أبزلوا مسحناك على مسكرناتهم زوا أكلاتون قلت كخوان كمون نتملكتنا ونقلت كخوان لهم إنتان أم انتهي خونتاتي زلوا بمنتهي علامة تتعيش محبحبي أرجعويان حمومات عمرن هتاناتن فريمناتوس بميازيا شوعة تغلتشحن عسرتنيو تمسريتو ولا كا أنا نبا ساميئيل مسرتو بوزحات فوتو تندقفتن تحوي سما بوحد عالسبات يذكري كنجمر كلنا بعسران شدشان سبات تمسريتو لومي أو وانا معكل عما قال جيرو جنفر ونا عدقرات 4 زخونو أرقاويان 4 زخونو هسانات كومو دما نعميتن سوسان صقام عمرو زلو حواتنا بدمر كل التميتن سوسان كابز ودقلو العلو ياو نحب حبا زركبيو تجنفر ياو عبت عدقرات جميرنا يلنا كومون قد على زلمو عب كلن عبيت ختماتات جنفر نخفتنا عن كيدي تحسن ومو نمنتايتي علامة تمسري تتخينو بوانا النت نحنا أنا نبا ساميلن بتصحيتنا قدنا خنوات لنا زبليو سبنا يوعد قال له سلازي في الليل ما زود قصب نايم العل نقلي الكاتجود فيكونن نمنجست ما يتجود فلون نهايمانة مرحون يتجود فلون ناي كل يوتي زود قصب سلازي اسكن احنا نجمره قاود ما يو زحت كابانا العلي بتقدس النت كالكعبي ويلنا جميرنا مالتي بحقيقة خم يخوين ولا نحنا نمسر التنبر نحنا أجامع وكنت صفر إذا يتخونيا من مسرحنا نجار يلن قدما كل سب يديتي له وتتكال كمعلتنا معلتي الناس فحن نعبيني زخيد زلو عبزي نيسب أو نتينا نعلل زلنا مو ولا فلستخينا أنا نبى ساميل نمسر التنبر تتكال جن بهير هايمانوت عليت زر زي فلي زود قصب زلعل نيسب أو نتكالي مالك سلازي تي تكال أبز حج ساعات بطعمي بزقرم كاب بهاجر درجة وسيد كون فوليز قبرنا نجار الله سلسلة سيكترينا نحب أرجعيان حمومات عمرن صاناتينا بسلستينا نحبنا نركب مالتي وتوم هزانات توسيدنا مبزحتهم بطعمي بزح حزن كنتات بزي فلطو نجر جانا مالت عشلات توليدهم ناي ولدهم فقر خيص أجابو فقدو قدناتات ودي قامي خا
ዝርከቡ ፖሊስ ይኹን ቢሮ ሰራሕተኛ ማሕበራዊ ጉዳይ እዩ ዘምፅኦም ስለዚ እዚኣቶም ድሕር ዘይተላዒሎም ዕፃፈንቶኦም እንታይ ምዃኑ ግልጽ እዩ ማለት እዩ ስለዚ እዚኣቶም ብትክክል ተላዒሎም ኣብ ትካልና ኣትዮም ጽቡቕ ምሕብሓብ ረኺቦም ሰብ ተስፋ ኮይኖም ማለት እዩ ከም ሃገሮም ቦርሳት ሓንጊጦም ኣብ ማእዲ ትምህርቲ ኢና ንረኽቦም እዚኦም ኩሎም ማለት እዩ ጽባሕ ከዓ ናይዛ ዓዲ ወለዶ ተረከብቲ እዮም ክኾኑ ማለት እዩ እቶም ኣረጋውያን ያው ብደንቢ ህድእ ኢልና እንድሕር ርኢናዮስ ኣበይ ነበሩ እዮም ኣብ ናይ መንእሰይ ዕድመ ድዩ እቲ ትማል ዝሓለፈ ህይወቶም እንታይ ኢልካ ተመርሚርካ ነዛ ዓዲ ክንደይ ኣስተዋፅኦ ክንደይ ኣበርክቶ ገይሮም ዝመፁ እዮም ከም ትካልና ወሲድካ 107 108 ዕድሚኦም ኣለዉ ብዙሓት ኣቦታት ማለት እዩ እዚኦም እኮ በቃ ብግልፅስ ናይ 100 ዓመት ታሪክ ተደሊኻስ መፅሓፍ ምግንፃል እውን ኣየድልየካን ማለት ብኣካል ዝምስክሩ ኣቦታት እዮም ግን እንታይ ኢና ንብል ዘለና ናይ ተፈጥሮ ሕጊ ኮይኑ ኣሪጎም ውላድ እውን ስኢኖም ኣጀኹም ዝብሎም ስኢኖም ጎደና ወዲቖም ኢና ንብል ዘለና ስለዚ ሰብኣውነት ንሱ እዩ ዝወደቐ ሰብ ወዲቑ ርኢኻ ምሕላፍ ዘይኮነስ ዝወደቐ ሰብ ንዓይ እውን ከምኡ ኢልካ ምሕሳብ ትናቱ ናባኻ ምፅኢኻ ምርኣይ እዩ ሰብኣውነትና እዞም ኣቦታት እዚኦም ኣብቲ ዝዓርፉላ ሰዓት ተደርብዮም ምርኣይ ይሕዝን ሰባት ሰብ ከብለና ዝኽእል ከም ባዕለይ ኩላህና ኣብ ከገዛና ዝኣረገት ዝበለየት ኣቕሓ እውን ይንድርብን ኢና ተኸናኺና ኢና ነው ግን ብኣርኣያ ስላሴ ክቡር ሰብ ሰብ ይከብርም ኩሉ ፍጥረት እዩ ዝብሎ እሞ ክቡር ሰብ ተደርቢቡ ምርኣይ ግን ይሕዝነካ ኢና ስለዚ እዚኦም እንታይ እዮም ዝመስሉ ነይሮም እንተኢልና ተስፋ ቆሪፆም በቃ ብተስፋ ምቑራፅ ከዓ ዋላ እንኳ እንቶም መቃብር ተወረዱስ ከመይ ኢሎም እዮም ዝወርዱ እንተኢልና ዝተራጊሞም ማለት እዩ መርገም ፅቡቕ ኣይኮነን ንኹላትና ነቲ ዓዲ መርገም ፅቡቕ ኣይኮነንና ተላዒሎም ኢና ንዝብል ዘለና ሕጂ ኣብ ትካልና ከመይ ኣለዉ እንተኮይኖም ብትክክል በቃ ሰብ ተስፋ ኮይኖም ብሓቂ ብእውነት እናተራጎሙ ዝነብሩስ በቃ እናመረቑ እሞ ተመክሮኦም ዘሕልፉሉ ኩነታት ተፈጢሩ ዘሎ ማለት እዩ ካብኡ ፍልይ ብዝበለ ግን ኣብቲ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎም ኣሕዋትና ብርክት ዝበለ ስራሕ እውን ኣብኡ ኢና ንሰርሕ ካብቶም 260 ዝበልኩኻ እቶም 180 ናይ ፀገም ኣእምሮ ዘለዎም ንምንታይ ኢና ንሱ ሰፊሕ ስራሕ ንሰርሕ ተኢልና ኣብ ዓድና ዘሎ ሽግር ንሱ ስለ ዝኾነ እዩ ኣብ ሓደ ገዛ ሓደ ፀገም ናይ ኣእምሮ ሰብ ተልዩስ እቲ ገዛ ብምሉእ ስለ ዝሓምም ጎረቤት ይሓምም ማሕበረሰብ ይሓምም ሓደ ሰብ ኣልዒልካ ማለትካ ቤተሰብ ጎረቤት ማሕበረሰብ ዕረፍቲ ስለ ዝረክብ ኢና እዚኣቶም እንታይ እዮም ዝመስሉ ነይሮም እንተኢልና ገለገለ ቤተሰብ ተስፋ ቆሪፁ ሰብ ኣይኮኑን እዮም ኢሉ ኣሲርዎም ኣብ ገዛ ገዛ ዝውዕሉ ገሊኦም ከዓ ፈቆዶ ጎደና ወፂኦም ክዳኖም ደርብዮም በቃ ብተለምዶ ዕቡዳት እናበልና እናግለልናዮም ንውዕል እዚኣቶም እዮም እና ናብ ትካልና ብርክት ዝበሉ እዮም ኣትዮም ዘለዉ ስለዚ እንታይ ይመስሉ እዚኦም ኢልና እንተርኢናዮ ብጣዕሚ ብዘገርም ኩነታት ንሕና እስኪ ዓቕምና ንሓግዞም ኢልና ኢና እቲናዮም ግን እግዚኣብሄር ናይ ምሕረት ኣምላኽ እዩ ዝገበርናሎም ነገር የለን ብትክክል ብተጭቡጥ ምናልባት ኣብ ዙላ ሓብሓቢ ባዕሉ ክገልፆ እዩ ዳርጋ 9 ሚእታዊ ገዛና ዘሎ ሙሉእ ሙሉእ ሓውዮም ክበሃል ይከኣል ማለት እዩ ስለዚ ሓውዮም ማለት እንታይ ማለት እዩ ተልናስ ክንሕግዞም ኣምፂናዮምስ ናይቲ ገዛ ሓገዝቲ ኮይኖም ኣለዉ ስራሕ ጠቕላላ ንሶም እዮም ሸፊኖሞ ዘለዎ ክሽነ ንኽኢድ ኣብ ዝተፈላለየ ናይ ሞያ ናይ ኮንስትራክሽን ስራሕቲ ክኸውን ይኽእል ሙሉእ ብሙሉእ ንሳቶም እዮም ኣቢሎሞ ዘለዉ ስለዚ ትካልና ሕፅር ዝበለ ከምዚኦም ዓይነት ፅጉማት ሒዙ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናይ ኩሉ ሕብረተሰብና ያው ንሕና ንጀምሮ ንበግሶ እምበር ንመን ጠቒስካ ንመን ትገድፎ መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት ብውልቀ ክኸውን ብማሕበር ኩሉ ነገር ዘለው ሃይማኖት ብዘይ ምንም ኣፈላላይ ኩሎም ኣብሉ ዘሎ እዮም ክገልፅዎ ክእሉ እዮም ብትክክል ፅቡቕ ስራሕ ትካል መሕብሐቢ ኣረጋውያን ናይ ኣእምሮ ፀገም ዘለዎምን ከምኡ ድማ ህፃናት ዘሕብሐብሉ ትካል ፍሬምናጦስ እቲ ድሕረ ባይትኡ ከመይ ከም ዝመስል ኣብሪሆምልና ኣለዉ ኣባ ገብረ መድን ሕዚ ብዋናነት ዝመደብና እውን ሰብ ኣለዋ እዩ ኣብዚ መደብ እዚ ብዓብዩ ሰባት ሃይማኖት ዓልየት ዘርኢ ከምኡ ድማ ፆታ ብዘይ ኣፈላላይ ዝሕብሐብሉ ትካል እዩ ስለ ዝኾነ እውን ኣብ ሰብ ኣለዋ መርኣያ ኮይኑ ክጅምር ተሓሪዩ ዘሎ ብፍላይ ኣብዚ ትካል እዚ ሰብ ኣለዋ ከመይ ትግበር ዝተኣባ ሓገዝትኹም ህዚ ብኣካል ዘይትፈልጥዎም ሓገዝቲ ክህልዉ ክእሉ እዮም ዶብ ዘይፈልዮ ካብ ዝተፈላለየ ከባብታት ዝሕግዝኹም
ክህሉ ይኽእሉ እዮም ስለዚ ሰብ ኣለዋ ንሓደ ሰብ ሰብ ኣለዎ ሓደ ሰብ ተተዓንቂፉ እኳ ኣጆኻ እንተልካዮስ ፅቡቕ ሞራል ይስምዖ ሰብ ኣለኒ ይብል ማለት እዩ ኣሽንኳይዶ በሊዑ ተደሪሩ ሓዲሩ ተመስገን ኢሉ ንፈጣሪኡ ተመስግን ተሎ ዝበካ ሕልናዊ ዕግበት ተዓንቂፉ ወይ ድማ ዝኾነ ነገር ተሸኪሙ ኸይድዎ እውን እንተ ሓጊዝካዮ ዝስምዖ ስምዒትን ዝገልጸልካ ኣገላልጻን እውን ኩላና ንፈልጦ እዩ ስለዚ ኣባ ኣብ ጎንኹም ኮይኖም ዝሕግዙኹም ኣካላት ብጉልበቶም ድዩ ብንብረቶም ድዩ ከምኡ እውን ብፍልጠቶም ከመይ ትገልጽዎ ኣብ ገዛኹም ሰብ ኣለዋ ከመይ ትግበር በመሰረቱ ያው ምሕጋዝ ዝብል ነገር ኢና ሰብኣውነት ንብሎ ዘለና ብምንታይ ዝግለጽ ብምሕጋዝ ብምሃብ ስለ ዝኾነ መሃብን ምሕጋዝን ድማ ንእገለ ትብለና ኩሉ ሰብ ዝምልከቶ እዩ ማለት እዩ ኣነ ካብ ምንታይ ክንብገስ ይደሊ ሓብሓቢ ሓጋዚ ንብሎ ዘለና ስለምንታይ ኢና ንሕግዝ ስለምንታይ ኢና ንህብ እቲ ሓብሓባይ ንብሎ ዘለና እኮ እንተ ዳ ሓሚሙ እኮ እሱ እውን ፅባሕ ንባዕሉ ተሓብሓባይ እዩ ማለት ተሓጋዛይ እዩ ማለት ስለዚ ሰብኣውነት እግዚኣብሔር ኣምላኽ እውን ብዓይን መፅሓፍ ቅዱስና ብሃይማኖትና ኩሉ ወሲድና ዘለና መሃብ ብብዙሕ ብገንዘብ ጥራሕ ኣይኮነ መብዙሕ ግዜ ብገንዘብ ኢና ንሪኦ ግን ኣይኮነ ወላ ብጉልበት ትኢ ዓይኒ እግሪ ኢድ ደሎስ ነቲ ዓይኒ ኢድ እግሪ ዘይብሉስ ኣካላቱ ብምሃብ ሰብ ምዃን ማለት እዩ ብምሕብሓብ ብምሕጋዝ ስለዚ ብዓይኒ እዚ ክሪኦ ከለኹ ኣነ ብዙሕ ናይ ሰብኣውነት ዝስምዖም ርሑቕ ከይከድና ኣብዚ ዘለዉ ኩሎም ተኣኪቦም ዘለዉ ብዓይኒ ፍሬምናጦስ ክሪኦም ከለኹ ብእውነት ንዓና እውን ኣዚና ክንሰርሕ ክንብርትዕ ዝገበሩና ናታቶም ናይ ሰብኣውነት ምልዓዓል እዩ ብዘይ ምንም ቀልዓለም ማለት እዩ ምክንያቱ እቲ ገዛ ፈሊጦም ኣለዉ ናህና ኢሎም ኣለዉ ስለዚ ኣብኡ ዘለዉ ፅጉማት ድማ ንሕና እንተ ዘይበፅሕናሎም መንዳእ ክበፅሐሎም ዝብል ተሓሳስባ ሒዞም ኣብ ካብ መቐለ ክኸውን ይኽእል ካብ ውሽጢ ዓዲ ዋላ ካብ ደገ ብዙሓት ሓገዝትን ፈተውትን ኣለዉ ማለት እዩ ኣነ ኣብቲ ሽግር ግዜ ኣብ ዕፅዋ ግዜ ንድሕሪት ተመሊሰ ክዝክር ከለኹ ገለገለ እኳ ላ ንትካል ጎብኒው ሪኡ ብዓይኑ ተሓጒሱ ዝሕግዝ እውን ክህሊ ይኽእል እዩ ግን ብዓይኖም ዘይረኣዩ ማለት እዩ እሞ ነዚኦም ተዘይበፅሕናሎም ዳ ትትካል ክፈርስ እንድዩ ትትካል ተፈሪሱ ዳ ክብተኑ እንድዮም ክትማል ካብ ጎደና ተላዒሎም ዝተመሊሶም ናብቲ ጎደና ክምለሱ እንድዮም ኢሎም ዘይፈልጦም ማለት እዩ ኣብ ወፍቲ ዕፅዋ ግዜ ኣብቲ ፀገም ግዜ ዝሕግዙና ሞ ብዘይምቁራፅ ተጋሩ ክኾኑ ይኽእሉ ኤርትራውያን ክኾኑ ይኽእሉ ብቻ ዶብ የብሉ ናይ ምሕጋዝ እሞ ትካልና እውን ንሱ ኢና ንኣምን ስለዚ እቲ ናይ ሰብኣውነት ኢልና ንዕልሎ ዘለና ኣብ ገዛና ብተጨባጭ ኩሉ ኣካል ዝሓዘ እዩ ከመይ እንተኢልና ዋላ ወዲቖም ዝረኸብናዮም ኣብ ጎደና ኦሮሞ ኣለዉ ኣምሓሩ ኣለዉ ተጋሩ ኣለዉ ኤርትራውያን እውን ኣለዉ ማለት ስለምንታይ ኢኹም እንተኢልካ ናይ ግድን እዩ ዝወደቐ ሰብ ከተልዕል ስናመረፅካ ይኮንካ እንተልዕል ዝወደቐ ሰብ ኢኻ ተልዕልና እቲ ሃይማኖትና እውን ብመፅሓፍ ቅዱስ ደጊፈ ከቕርቦ ንዓይ ደስ ድብለኒ መፅሓፍ ቅዱስ ንእሽተይ ታሪክ እንተያላ እቲ ናይ ሕያዋይ ሳምራዊ ዝብል እዩ እዚ ንኩሉ ህዝብና እውን ከምህሮ ኢለ ዝሓስብ ማለት እዩ እንታይ ኣብቲ መፅሓፍ ቅዱስ ታሪክ ንረኽቦስ ሓደ ሰብ ኣብ መንገዲ እናኸደስ ሸፋቱ ወቂዖም ቀጥቂጦም ቆሲሉ ደሚዩ ኣብ ሞትን ኣብ ሂወትን ደርብዮሞ ከይዶም እዩ ዝብል ዝገርም ግን ክልተ ኣካላት ሓደ ካህንን ሓደ ሌዋዊን ዝበሃሉ በታ መንገዲ ሳመፅዮም ይሳቀይ ዘሎ ትንፋሱ ተኣቱ ትወፅእ ኣደላ ደሙ እዩ ዝፈስስ ተሎ ስለዚ ሪኦሞስ ከም ዘይረኣይዎስ ገለሊሎም ሓሊፎም ከይዶም እዩ ዝብለና ኣብ መበል ሳልሳይ ግን ሓደ ሕያዋይ ሳምራዊ መፅኡ ነዚ ሰብ እዚ ኣድጊ ሒዙ ነይሩ ኣድጊ ዶ ኣቢሉ ተጓዩ እንታይ ገይሩ ስቃይ ክዕግሰሉ ዝፈስስ ነበረ ደሙ ኣሲሩ ዘይትፍሲሱ ረድኤት ገይሩሉ ማለት እዩ ከምኡ ጥራሕ እውን ኣይኮነን ገይሩ ኣብ ኣድጉ ፅዒኑ ወሲዱ ናብ ሕክምና ይወሲድዎ ኣብ ሕክምና እውን ኣይደርበዮን ቅርሺ ውፅኡ መሐከሚ ገይሩ ዘድልዮ ኩሉ ተኸናኺንዎ እዩ ዝብለና ሕጂ ካብዚ ኣንእሽተይ ንምሃራ ነገር ኣለና እዚ ሕያዋይ ሳምራዊ ይፈልጦ ይፈልጦ እንተኢልና መንገዲ እዩ ቤተሰቡ ዘመዱ ኮይኑ ይኮነን ማለት እዩ ካልኣይ ሃይማኖቱ ድዩ ዓሌቱ ድዩ ኣይሓተተን ስለዚ ዝወደቐ ሰብ ዝሸገረ ሰብ ክትሕግዝ ተኾንካስ ከማኻ ሰብ ብምዃኑ ብሽግር ሰብ ፀጊሙ ወዲቑ ብምርኣይካ ጥራሕ ኢኻና ካብቲ ሕያዋይ ሳምራዊ ከምዚ ገይሩ ታሪክ ተቐሚጥልና ኣሎ ሞ ንሕና እውን
كمزي زعمنو بصحة دقفتي أو قلنا الله بقى أي فلتوان بعينهم زي رأيوه بفلاي بدياسبورا زلوا تجارو فتو تدقارو قدسات أكلات بتعمي كمسكن دل بزي قات أمي أي رأيوان تكلنا بقى أي فلتوان قندما بقرشهم عرفت زي ولو بقونات هيبهم زي ودهم تكلنا دوي لو كقيد نايم فراس نايم بتان أسافنتا نيرويو أفتي شجر جزيت تكلنا بزيك العالم جن قص الجيروم يوم إزاي تسبعوا النت سلازي كابل بخاخ مسكونا ميدل صبوق كمتي أبا جبر مدن برهك قلت وات أنحو تجراي سبلوا استي كابتم بعلمك تحبحبت اللونا بزي سدرا تحبحبتون اللونا التتكال كما يقلصوا تكال نسو أنا سبلوا عجهم أو قنهم الله خيلو أو قنهم تزيخون نيرو تايم عدل مقات أمام نيرو بخما يقلصوا زول دما نافتم أوزلو تحبحبتن كنسا قرينا كورم بال ያው ካብቶም ብርክስ ዝበሉ ኣብ ዳሓን ኩነታት ዝርከቡ ዳሓን ጥዕና ማለት እዩ ካብኣቶም ሓደ ኣብ ጣልያን የነብር ነይረ ን13 ዓመት ኣብ ሚላኖ ነቢረ ማለት እዩ ጥዕና ምሳንኩ ያው ናብ ወለደይ መጽ ኣብ ወለደይ እውን ብዙሕ ጉዳት ኣብጽሐ ነይረ ወለደይ መጽውን ያው ናብ ፍሬምና ጠሳቴ ኣብ ጽቡቅ ኩነታት ይርከብ ማለት እዩ በእውነት ያው ትግራይ ሰባለዋ ብዙብል እንድሕር ክዛረብ ኮይና ያው ሰባለና ብትኽክል ወለድ ኣለውና ኣሕዋት ኣለውና ዘመድ ኣለና ግና ይዞም ክልተ ወለድ ፍሊ ዘብሎ ነገር ኣሎ ማለት እዩ ሰባለዋ ኢልና ከነቕምጦም ንኽእል ወለድ ኣለዉ ማለት እዩ ሓሚምና ተሳቒ ነይረ ያው ኣብ ፍሬምና ጠሳቴ ሕጂ ጽቡቅ ኩነታት ይርከብ ማለት እዩ ብናታቶም ጸሎት ክኸውን ይኽእል ያው مسكرناتهم ياو قويعمون علي تناتهم ጸሎት ይኾና ድሕናሞ بحق ሰባለዋ ዝብል ከቐምጥ ይደል ማለት አጂ ዳርጋ 2 ዓመት መድኃኒት አቋሪጸ ማለት እዩ ሸውዓተ ወርሑን ያው ናብ ሰብ ናብ ህብረተሰብ ትሕወስ ይኻ ዝብል ዶክተር ወረቐት ይብኒ ያው ግን ከምቲ ሳቶም ሰባለዋ ዝሰርሕዎ ዘለው ኣነው ኢደይ እጃመይ ከበርክት ኢለ ያው ጽበ ዘለኹ እምበር ያው ኩሉ ነገር ወዲያ كحجز علني أو تحسب بروجكت لنا إيدي كعرف علني اللي تصبز الله مالتي أو زم ولد دزيهم كحجز يجبا ناي هاجرن ناي حزبين شقميهم كل تسب تشكي مموز خد زلهم زلوا برتسب نزت كال زريو تزجورو زلوا عقل قلتن سرحوا زلوا بزح تأمراتات نريو كحجز اللهم أو سب كرخ باللهم ساتهم من تجري سب خون تخونه سبي دلي أمه زي خبز دلي أنيل سلام جدي بحال أو أنا ناي فريماناتوس كتنتن تخينه قالاتي حصرن يجن كم زولدنا زلو كاب بحر بجلفا زلو نشتن كزارب أنا شو عمت زاكل بحمامي السقي نيرة كبد حمامي نيرني قدمي يجن ناوراي مرح نيرة بز حمام مغنيات جن ناورا قاريصة صراحة قاريصة شو عمت ملو تنكراتي بحكمنا بتقبل جن منم لو طيرخو كلن نابزخ أدخلخ جن أبر خلخ يا أنا حمامي تقنطيت لي مدحاني زباله قاريصة عمتنا روعة ورحن غير اللهو بتعمي وصبق درجة يزلخو أنا قالوا أوم بدحري حواتي ناتاتن سئل أنا قدمت كوين إزارو لهم برساتهم بتعمل لوط زلوونين كم زخورهم حاويز ولا خا بأنا أباخ بتعمي أم زخورهم مخنياتو أوقاتنا زلنا كلاتنا لوط لنايو بحقي جين بأنا ولا تخورعو معلت ولا أنا بعيني ونيرئ ناتا مالالو سوزو علوجن بركت زول السبات اللو حجتا يوزخن ردو زلنا بأنا كرعات يوم حاوينا لنا نحنا وندستنياتاتنا إذا خمانا إذا زي رخبجن بزح الساقي سوجن علو إن إذا ناوزخ أتتخوينو إذا يون إذا سبز بدحريت زلو زقال زلو زولد دزي الساقي زلو ساقي يخن ردو اللو تخوينا جن إيد كائلنا زهنس أزي تسارحنا يوزعبي هنسا إيو هفتام بجنزو دخاب بقلوتو إزي تسارحنا يوجن بركت زل حزبي كما نسوق قوني برجز كبلي دلي
እናታዩ ሰባለዋ ናይሎም ማዓንቲ زي ميديا خا أنا بتعمل سب لنا كمز نزارو زلنا بتعمينا نخرع ناس تكالز بقى حق زلوا مخنياتو بزح شجري زلوا عاتنا ناي بوتات صبت الله ناي جنزل حسرتون الله ناي إجزاير تحاوس وخينيو أوز درجة زي بس يحزول لمبر عاتنا ترينا يو بزح شجري زلوا بزح يوم حقيفهم زخد زلو زتكال بزح كل سلست نجاري تشكي مزخد زلو أرجعيان علو هتصانات علو حموم أمور علو زي كل تسوق شكوما ندعي أنا يخدني إنه علي كل تسوي يوم كنت تشكي مو زلو زي جن كن حجز كلنا عتينا كل نجار نرأيه نمنينا نهزلنا تأيو خاو يرد النايو كبدق خوينا اتزفلتو يفلتو ود جزايو اتزي فلتو جن عتيو كريو علو يقول نا أنا خا أبكشني السرح زيت رأي كونن جن أنا سرحي كقصلية كاوزم كل تابوتات تماهيرة فقر لأنه قبل بيز حادر فقر سالني صباح نجوا خا سب خونومي نتوم سب زي ولهم زلوا نزوم آتيهم زلوا سبي خون اللو يوم نزوم محب زي رخو زلوا جن أبزي آتيهم السبات كاوز خونو جن كسرحية تبقى السلام حد حتى أقول هاللغي كم تعجب تغنسقي أفت تتكلم حبي هذا عمتنا 4 ورحن كم زجاركي هرباي تخزل لنا ما الصغي كاوزات كله جميركي سبات كميل ماتيم كميل ملو تعزبتي نعمنت زخبدت أقام زلهم أبز قلل زلوا بعلهم حبحبت نيرم حزقة أم حب زلوا بخميت جلس يوم نسخي الساتهم كجلس كله ياو نوع عليه ون تأميرة مالتي أنا كبي دينيرو نوع عليه ولا كحسو خلص سبع يكونن ولا بعلي نوع عليه ون تسفق قريصة بدحريو ولا دي تسفق قريصة أبزأت يجن بعلي نوع عليه سو كينه من مسب زي بالله نولدي زي شجر نوركو نحواتي زي شجر نوركو نوع عليه جن سو كينه جن أو قلنا جن زحزني إلا زأسرني إلا دك أسزلني إلا تلعل زلني إلا بين أيه زي جن تايوم تسوي لك حسوا كله زي حد حق له إجزابير الله يفتجزا بحقي كأوخ أفقر له من يزوم بوتازيهم فرق ترى خلخا نمني لهم يوم تايكيني رسروحهم برجس فلسطيوم أو حدا قدامهم أمتي خليهم جين السويت رفنا زود قصب على اللقنا العلو سب كنجورو زي كواس علامة إذا حدا علامة قريب فمس ناب بزح الناس ورحس كان زيديو يبل كأوخ حواتي يعزب تأثيرا نفسا متن زبل عزنور بزح له حارش انتم زي قواص صاروا او جن سو كوينو زي جن من غيرو كانوا على الخط تحسوا كله عليه سلام كحسوا كله اغزابير الله فقرنا يزوم ولدون الله تخكل كتريهم كله عبي فقر عبي عقبتي زلنا انا قالات يبلينا انا زي لخزاره مالتي شمي سلامون ابراها يبال او كتما مقليل نبر قدم كل بطعنا بيرو أو قطرات تنبين تمديبه يسرح صنيها إن بزقات من حمام نا فرمناتوس كات خيلن ببيت سبع جازنات مالتي نورني نفسات أشجاري بحريات نبيسب صورة خوينا نحرسب شغمي نيرة سلازي حرسب نسب سب مرحنيتو نولو أبزي بتجبر تر إلو أب فرمناتوسي بتجبر لسبب مدحنيتو ندي مالت زيش بقى كدحنا يخلي نولو سب أقولنا نوريو أب فرمناتوس أتيو دحينو نخلوت سب زدحنا له كنا تاتيو ذلو سلزي عنون متجر بحرات نيرني بسات تدر دبات بسات نيرني نا بيت في بيت عم تشجر منيرة كاب صراحة بوزينا بصراحة سينا بستفعل نا إيكونومي تشجرات أو قدنا يزور نيرة نا أرختي ذكريت الله بتعم تجر منه نا جزابير تحاوش هو نا جزابير صراحة تحاوش هو إنه دهنا بتموعي فارماسي يتمرع نتوم قالوت ون أو سنة مدحنيت
ኣብ ምግልጋል ይርከብ ኣለኹ ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ዓበይቲ ሃገራት ንሪኦ ነበርና ኣረጋውያን ምሕብሓብ ላሕሞሙ እምሮ ምድሓን ምሕብሓብ ህፃንቲ ማዕበይ ሳዕኑ ኣኪብካ እዚ ትካል እዚ መርኣያ ኣብ ዓበይቲ ሃገራት ንሪኦ ነበርና ኣብ ዓድና ፅቡቅ ጅማሮ ፅቡቅ ስራሕ ዝሰርሕ ሎ ትካል እዩ እሞ ኢደ ኢድካ ኢልና ክንሕግዞ ዝግባአና ትካል እዩ ኣብ ዓዲ ውሽጢ ይኹኑ ኣብ ወፃኢ እስካብ ሕዚ ፅቡቅ ተግባራት ዝገበሩና ነበሩ ካብ ልብና መስገና ብቐፃሊ እውን ካልእ ሕብረተሰብ ዘይሰምዐታሊ እውን ሰሚዑ ሰብ ኣለዎ ንብል ኣለና ለዚ ምክንያት እዩ እና ዝኽኣሎ እዩ ዝገብር ኣነ እንታይ ክገብር ምንም ከግዛ ይኽእል ኢልና ሱቅ ክንብል ኣይግባአናን ኩሉ ማሕበረሰብ ብዙ ተጀሚሩ ዘሎ ትካል ፍሬምናጦስ እጃም ክሕግዝ በዚ ኣጋጣሚ መልእኽቲ የመሓላለፍ እሺ ኣነ ሽመይ ሃይማኖት ታደለ ይበሃል ኣብ ማእኸል ምሕብሓበይ ፍሬምናጦስ ክልተ ቆልዑ ኣለውኒ ማንታ ማለት እዩ እሳቶም እውን ናይ ስነ ኣእምሮ ችግርና ብእግሮም ክንቀሳቀሱ ዘይኽእሉ ብጣዕሚ ክብድ ዝበለ ፀገም ዘለዎም ቆልዑ እኒኦኒ ኣነ ቅድሚ ከዚ ዝነበርክዎ ሂወት ትነግረኩም ተለኹ ብጣዕሚ ክብድ ዝበለ እዩ ብጣዕሚ ማለት እዩ ክልተ እዮም ክኸዱ ኣይኽእሉ ሽንቶም ክቋፃፀሩ ኣይኽእሉ እንደገና ኣብ ልዕሊኡና ስነ ኣእምሮም ፀገም ዘለዎም እዩ ክናገሩ እውን ኣይኽእሉ ብጣዕሚ እዩ ከቢድ ነይሩ ላብ ፀበል ትኸድ ተለኹ እኳስ ሓደ ቆልዓ ተትኾና እንጥልጥል ኣቢለ ምኸድኩ እየ ልብል ነይረ ባዕለይ ንሂወተይ ብጣዕሚ እየ ዝፀልኦ ነይረ ማለት እዩ ንዓበይ ትኸድ ተለውና ከበደኒ ከይዱ ብጣዕሚ ሓፍተይ ትሕግዘኒ ነይራ ንእሺ ሓፍተይ ፀበል ትኸድ ተለኹ ምሳኣ ይኸድ ነይረ ናብ ዝኾነ ይኹን ይኸድ ነይረ ማለት እዩ ሕክምና ይመኮርኸ ናብ ፀበል ግን ብዙሕ ፀበል ወሲዱ እዮም ሳላ ሓፍተይ ብድሕሪኡ ግን ንሳ ጎቢዛ ሓዳር ጌራ ሓዳር ምስ ገበረት ሓዳር ክትገብር ኣለዋ ኢለ ኣነ ላ ተባቢዓ ሓዳር ኣጊረያ እምበይ ኸዋን እተሳያ ነይራ ሓዳር ብምግባር ኣነ ሕጉስ ኮይነ ማለት እዩ ብድሕሪኡ ግን ፀልሚቱና ኣነ ምክንያቱ ኸዋን እተሳያ እሳ ስለ ትሕግዘኒ እሳ ኩሉ ነገረይ ስለዝኾነት ላየ ፀልሚቱ እንዲሁ ከቢዱኒ ጨኒቑኒ ነይሩ ማለት እዩ ባዕሎም ክበልዑ ኣይኽእሉ ባዕሊ ኢለብሎም ካብ ትምህርቲ እስካብ ትመፅእ ሓደ ደቂሱ ሓደ ኣቂፉ የብልዑ ነይረ ብጣዕሚ እዩ ከቢድናየ ሙሉ መዓልቲ ናይኦም ክዳን ክሓፅብ ቁርሲ ናይኦም ክሰርሕ ምሳሕ ድራር ተመስገን ፈጣሪ ሰልችዩኒ የብልኺ ነይረ ምክንያቱ ናዝጋብሔር ሓይሉ ኮይኑ ማለት እዩ ካብኡ ግን ዝጋብሔር ደብርየኒ እዞም ሰባት እዚኦም እዞም ክልተ ኣባታት እዚኦም ትመሓብሐብ ማእኸል እዚ ላእየ እዮም ፈጢሮሞ በቃ ላእየ እዩ ተፈጢሩ እየ ልብል ኣነ በቃ ላእየ ተባሂሉ ዝተፈጠረ እዩ መስለኒ ዘሎ ከዚ ግን ዝጋብሔር ደብርየኒ ክብል ተለኹ ኣብዚ መሓብሐብ ማእኸል እዚ ኣትዮም በቃ ታይሞ ላእየ ብዝበለፀ በቃ ሰብ ክኾን ገይሮምኒ ማለት እዩ ቅድሚ ከዚ ኣብ ድሓዘን ይሕዘሊ ነይረ ቤተ ክርስቲያን ይፈልጠይ ነይረ ብስሩ ህፃናትና ሃልዮም ምስ ሓፍተይ ሓዚለ ይኸድ ነይረ ኣይፍለጠኒ ኢለ ነይሩ ብቆልዓ የወሊደዮም ህፃነ የወሊደዮም ድሓር ንዓበይ ትኸድ ተለዉ ግን ሶምሎን ዓበዩ ኣነለ በቃ ኩለና ተተሓዝና ውድቀት እዩ ነይሩ ካብኡ ከዚ ግን ተመስገን ፈጣሪ ማለት እዩ እቶም ሰባት እዚኦም በቃ ላእየ ኮይኖምኒ ከይደ ኣብቲ ገዛ እዩ ሓምድላየ ኣቲ ይወፅእ ተሸኽሚ ላእየ ኣቕልል ኣቢሎም ለይ ብጣዕሚ ማለት እዩ ላእይ ጥራሕ ለይኮነ ለኣቶም ለ እቶም ህፃውንቲ ለ ኣብ ገዛ ሒዘዮም ልውዒል በቃ ምክንያቱ ላይ ሒዘዮም ክወፅእ ዋላ ሒዘዮም ተወፅእ ከደገ ተምለሎ ህፃናት ኣብቲ ከባቢ ለሎ ቆልዑ ዓብዩ ተይቐርየ ዓይንም ኢሉ ሪኦም ለኣቶም ምክንያቱ ክናገሩ ለይኽእሉ ክኸዱ ለይኽእሉ በቃ ኣብ ልዕሊኡ ርእሰይሲ ጉዳእ ነይሩ ብጣዕሚ ኣዩኻ ልብለካ ሰብ የለ ብጣዕሚ ከቢድ ነይሩ ኣነ ግን ዞም ኣባታት እዚኦም በቃ ትና ካሊእ ሰብ ጥራሕ ዘይኮን ትናተይ ተሸኽሚ ጥራሕ እኳስ ብጣዕሚ ይኸቢድ በቃ ነንሕድሕድ ገዛ ሃም ኢልና ኣቲና ፈትሽና ትሪኦ ተለና ግን እንደይ ኣሎ ኣቕሊሎም ለኦም ብጣዕሚ በቃ ክገልፅ ኣይኽእል ብቃላት ብጣዕሚ ኢሉ ሓፅረኒ
الحمد لله يخيد خزجن خيد يريوم بيت كرسان يسعم مس حزن يحزن مسلت حقوس يحقوس بقى سب خال أي تفترني أخو أنا حداش فترتي بقى عدميس كاوزا ما باتا زي ما يخوي كابلولني أيوخ أقول نخلنا نحن أنا بقى حجز خسوات كي إخنا أجوخي كابلولني بقى حداش فترتي لي أنا لحسوا هم بحدش يتفترني أخو أنا مغنياتو أفتجزا خيدله خدانا مصوري مقوم فلت أف ساعات ما ورسو أف ساعات ما سحدررو ما دقسي انفلت كل نجار بقى لك همتو حدث في هوت دسي اللي هو اللي نبر هم يلهم سل النورو أو العلي وأفتل عنا يشخم مقلالهم تنعتهم هوت اللي تنورو تنورهم تريت له بتعمي أحجس بقى بتعمي أحجسي فقلت أي خدي بقى ما قلت إيه أنا قالت بتعمي الحسرني أنا رخيوي إني أخو عدل كل عندك أنا سبب بجزء لله متشم قدفهم خزي بتالي خزي مستو فترة خونتات مالتي بزح تجرنيو بتأميت ريو بحمام ريو بزح تجر كل يني يدمي يري قد من أنا مالتي قناتو أنا حليفة يسول لخونكو زي هو تزري يسول لخونكو بزح نجر بقى تريد له يحزنني بقى مستي اللي ريله نسمع له بقى قناتو سكو بقى يدمي سلازي بزح تجرنياتات دك أنسيني أو ولا داتني بزح تأجم لله وجزاتاتني بزحات حمومات عبيتي وطات أرجعويان بتالي وطات له لسرح سينوم بسنك سرح بسنكي مدحانت بسنكي جنكات بزحات العود بزح نجار لخون نرينا سلازي عدل زي هم عدل زي أنا جني يعني أخو تناي عدل كجني ندحر خوينو تدرجت زي ندحر تحجزيه كل سب كجني الخلطة أنا جني يعني أخو عدل مالتي بمول أنا التفترنا دك سبات ببعق منا ولا ببعق منا لا بنت خزي 9 4 5 لك أوكي بموبايل خا حنت أرش بمعلتني سوالا لحدا سب أي تخبدي بقى نزخون يخون لسرور سرح يخون لقاله يخون تجازنا كعبي تخونو تدرجتنا كسرح تخونو كلنا أجينا جامنا توفينا أيو إن أنا بتعم حقستي ما قلت إيه بالله بتعمي حقستي بقى أزيك بالله خلي لزي كفلت تدرجت زيك سرح تحسي ولا لا أفت أميك بس إحتخوينا جن بمول أنا تحجزنا أيو بمول أنا تحجزنا أيو بقى حدا راكب لكم لخل أوشت إيخون أبدأ قال لهم تفتركم دك سبات تدرجت الزين عبيو تتأجم الزين بال أو كورومي أنا كان يشتي كلمة جون ستايل نيرة جن مالت فريمنا تصنع عيسي مالت نعيت راح ديكونا نمولو تجراويسي جزء يلي دحس جزانا إيه فريمنا توس ندعي مالت ناي حادث سب حمام نجزا مولو أيكونن نمندر مولو يزربش إذا تشكي ممكن ناي بزوحات سبات شخمي زغلولو زلو أبوتاتنا ندعي مجلس إيه بلينا أنا مجمرة كبرش حوي قليت صوي زنا بروخناتات حجز اللو خناتات كره خلوخا يا نعم لاختاريها كان نقوله كم زعفتنا دولتك كلايم فتاري ناي مالت كبروم ناي جزان عند نيرو زين ناي تحقوس بخيت عندي ناي حزن بقى يكون حقوس كوي خمس جبران دلو جن نزوم أبوتات نازياتهم مالت كم زوم حوات نازياتهم تمثاليتي منبر بزوحات كبروا من بزوحات سلام من بزوحات سلامونن زحاوي لو اتهم الزعج زي بصحهم سبات كبصحهم تخوينو جن فريمنا تو سجوخان ولو نحجزو اجوخا ولا نحد سبسي رؤسو خمزي اجير كام دراز ولاس حجزيا تسفاي تجبر سبكا تسفاي زنبرو بتسفاي تحضر نفسي صباح انتي تفطر انا حجي يزاربالكم صباحون معاس نفط جزاس ياسو اني فلطاني كل سب
زأنا زرخبكو زومحواتي زياتهم زرخبو نخركب كأ كل شيء يصولت كل شيء عملها خيل من زياتهم تحجيز ناسي نزوم سوات زياتهم أجوخم تلنا يمسي تقرأ حد أبصرجع حد حم ودي قزين رئيلو جيزك أو حد صير جيزك هم نبت سحسي أنا بعد الملوء تسفاي أو عدنا وص أنزله أجوخم كلهم زجزان هذي زتجمير زول عبي بروجكت زي نتهم أنا سقعد فولتو بحب كم زت تحبر لي لعل خلتش حزخونه بحجة وزت تمزجوبه ريجاز تبيو نايسنا امروح مات حواتنا اللونا زوم سبات زياتهم كنتم حواتنا رخيبوا موزلو تسفات صباحهم كان لملم تخينا زجزانا زي إيد كايلنا تجراي سب سلزلوا لكع كمتي كتكتاتلوا مصنحكم زخبركم تملكتنا او زمدبزي زملكتهم اكلات ون لو تعزبتهم تاع سمعيتهم تاعيو من كنتاي كحجز لو زبلون ناتا تمريتو السعب يخون يغني لي تلفزيون تجراي سبلوا زبل بروجرام اداليكم نحوارو نتقصلو بذا قاطامون بتكال محبحب أرجويان نايم رحمان هصاناتن فريمناطوس بمجماركم خمس جن يدلي هبرتي هبلك تقصلون حبر زيلا زتكال ያው ፈልጦየ ካብ ዝተመስረተሉ ጀሚሩ ፍላይ ናይ መቐለ ማለቲ ብተደጋጋሙን ርእየ ቶም ሕዚ ዝውሃብ ዝነበሩ ምስክርነታት እውን ኣብቲ ከባቢ ኸይድ ካብ ተግባር ዝረአዩን ዝረአናዮምን ምዃኖምን ክገልጽ ደሊ ማለት እዩ እዞም ወለድ እዚኦም እግዚአብሔር ይልኢኽዎም ክልተ እዮም ብቁፅሪ ኣብ ምንኩስና ህይወት ዘለዉ እዮም ምስ ፈጣሪኦም ብጸሎት ዝራኸቡ ዝናበቡ እዮም እግዚአብሔር ላዓይልዎም ንሰባት ክኾኑ ዝትካልዚ ተኺሎም ማለት እዩ ዝተጀመረሉ እዋን ሓፂር እዩ ኩልኩም ትፈልጥዎ ኢኹም ኣብ ሓፂር ግዜ እዩ ተመስሪቱ ኣብ ማእኸል ዘጋጠሙና ተጓንፎታት እውን ነቲ ስራሕ ዘዕንቅፉ እዮም ነይሮም እዚ ትካል እውን ያው ከምቲ ወላዲና ኣባ ገብረ መድህን ዝብልዎ ዝነበሩ ዳርጋ ንክዕፀውን ኣብቲ ዕፅዋ ግዜ ከቢድ ኣብ ውሽጢ ዝነበሩ ተሓብሕብቲ ምስቲ ኩሉ ነገር ባንኪ ይኹን መንገዲ ካልኦት ነገራቱን ምዕፃዎም ካብ ማሕበረሰብና ሕድሕድ ማሕበረሰብ ንህይወቱ መፀግዕ ዝሰኣነሉ እዋን እዩ ነይሩ ንሶም ግን ሸኽሚ ናይ በዝሒ ቤተሰብ ሓላፍነት ስለ ዝነበሮም ኣብ ከቢድ ፈተና ወዲቖም ግን ደሞ እግዚአብሔር እቲ ፈተና ክሓልፍዎ ገይሩ እዩ ማለት እዩ ትሕዚ ዝሰርሖ ዘሎ ስራሕ ምስቲ ግዜኡ ክንሪኦ ከለና ምስቲ ዝተመስረተሉ ሓፂር ግዜ 2010 ኣብ መንጎን 3 ዓመታት ናይ ስራሕ ዓመታት ኣይነበሩን እዚ ኩላ ተፃዊሩ ግን በቲ ዝሰርሕዎ ስራሕ ክዕቀን ከሎ ግን ናይ ብዙሕ ዓመት ዕድመ ዘለዎ እዩ ዝመስል ማለት እዩ ብቁፅሪ ይኹን ብፅሬት ኣብ ውሽጢ ኣቲኻ ዝረአዩ ነገራት ብሓቂ ፈተና እዩ ኣብ ስድራኻ እኳ ደቅኻ ክትሕብሕብ ሓደ ዝርብሽ ህፃን እኳ ተሃልዩስ ክንደየ ናይ ቤተሰብ ኩሉ ከም ዝንጋላታዕ ይፍለጥ እዩ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎ ተወሰኸ ከሎ ከዓ ተፀገመ ዕሪ የኽብዶ ብዕድመ ዝኣረጉ ወለዲ እውን ናብ ህፃንነት ስለ ዝቕየሩ ባህርያዊ እዩ ተፈጥሮ እዩ ሰብ ዝተፈላለዩ ናይ ዕድመ እርከናት ኣለዎ እዚኦም ኩሎም ኩሉ ሰብ ዝሓልፎም እዩ ዓብዪ ሸምገለ 89 ዓመት ዓርሱ ክቆፃፀር ዘይኽእል ወላዲ እውን ክንደየናይ በብገዝኡ ዘፀግም ምዃኑ ይፍለጥ እዩ ካብ ዝተላዕሊ እውን ካብ ሕድሕድ ስድራና ዓቕሚ ወፃኢ ይኸውን ስለ ዘለውን በየመንገዱ ዝወደቑ ናይ መን እዮም እንተኢልና ናይ ኩላትና እዮም ቅድሚ ኩሉ ልዕል ኩሉን ሰብ ሰሙቕ ብምዃኑ ጥራሕ ንሰብ ክርህርህ እዩ ዝግባእ ንሰብ ክሓዝን እዩ ዝግባእ ንሰብ ክሕግዝ እዩ ዝግባእ መሰረቱ እዚ ተገይሩ እውን ሃይማኖተኛ ክኸውን ዝኽእል ወይ ካልእ ቅዋም ክገልጽ ዝኽእል መጀመርያ ሰብ ብምዃኑ ጥራሕ ንሰብ ዘለዎ ኣረኣእያ እዩ ዝውስኖ እንስሳ እኳ ነንባዕሎም ይተሓጋገዙ ማለት እዩ እንኳን ሰብ ንሰብ ስለዞም ወለዲ ዝተረዲእዎም ናይ ሕድሕድ ሰብ ናይ ሕድሕድና ገመና ናይ መንግስቲ እውን ናይ ትካላት እውን ናይ ቤተ እምነታት እውን ገመና እዮም ዘቕልሉ ዘለዉ ኣብ በየበረንዳ ወዲቑ ዘሎ ሰብ ናይ ኩላትና እዩ ንሶም ብዝተኻኣሎም መንገዲ ናይ ኩሉ ሰብ ሸኽሚ ኣብ ምቕላል
ሰብአዊ ሓላፍነት እቲ ሃይማኖቱን ብደንቢ ዘዕበዩ ስለ ዝኾኑ ከምቶም ማሕዋትና ዝብልዎ ዝነበሩ ገለገሊኡስ ብናይ ሰብ ዓቕሚ ጥራሕ ክትሰርሖ እውን ከቢድ እዩ እግዚኣብሔር ክረድአካ ክሕግዘካ እውን ብጸሎት ንኣምላኽካ ብምጥያቕ ሓይልን ጽንዓትን ሂብዎም ኣሎ እግዚኣብሔር ኢልና ኢና ንኣምን ኣነ እውን እዚአ ዝኣምን ምክንያቱም ኣብቲ ግባእ ኣቲኻ ክትወፅእ ክንደየናይ ብሓደ ግዜ በቃ ኣይምራኻ ኢኻ እንትን ትብል ሕዚ ንበዓል ሰላም ንበዓል ሃይማኖት ንበዓል ክብሮም ክገልጹ ከለዉ ኳስ ክንደየና ኢኻ ስምዓካ ኩላትና ኢና ነቢዕና ማለት እዩ ሕድሕድ ሰብ ናፍቲ ትካል ከይዱ ተዝርኢ ታዘላቶ ኣብ ምግባር ክንደየናይ ልቡም ተሰበረ ኢለ ኣምን ከይድና ተንሪኡ እውን ጽቡቕ እዩ ብዙሓት ዓበይቲ ሰባት ኮሪኦም እዮም መቸም ኣብዛ ምድሪ ዘለዉ ዓበይቲ እንብሎም ካብ መጀመርያ ትሒዙ እዚ ትካል ናይ ብዙሓት ሰባት ቀልቢ ዝሰሓበ እዩ ብዙሓት ኣመራርሓ ብዙሓት ሰብ ሃፍቲ መራሕቲ ሃይማኖት በብእዋኑ ክግብንይዎ ርኢና ኢና ማለት እዩ ስለዚ ኩሉ ሰብ ከይዱ ተዝሪኦ ታዘላቶ ንምሕጋዝ ክንደየናይ ከም ዝለዓዓል ኣምን ናይ ኣባልነት ፎርም ተዋሂባትና ካፍታ ቀላሚኖ ከባቢ ገዛ ኩላትና ኢልና እምኒ ኩርናዕ ዘቕመጥናያ ገዛና ሸዓ ኣባልነት መሊአ ማለት እዩ ካፍታ ሸዓ ኣባልነት ዝመልኣ ኩላ በታ ዓቕመይ ካፍታ ዘላትኒ ንህልናይ እውን ዘርዊ ካፍታ ዝረኽባስ ንኻልእ እንታይ ይገብር ኣለኹ ኢለ ክሓስብ ከለኹ እዚኣ ይገብር ኣለኹ ኢለ ምላሽ እንድሕረ ግኔና ኣይሙሮይ ብመጠኑ እውን ደቂሰ ሓድር ማለት እዩ እታ ጉቡአይ ተዋፅአ ኢለ እንድሕር ሓሲበ ህሊናይ ስለ ዝረክዕ ሓላፍነተይ ተዋፅአ በታ ዓቕመይ ካብኡ ብላዕሊ ትፅቢት ከም ዝግበረለይ ኣምን ግን ኣብኦም ተጸጊዐ ነታ ንሶም ዝገብርዋ ካፍታ ብወርሒ ዝረኽባ መሃያ ብመጠኑ እውን ቆሪፀ ናብ ኣታዊ ይገብር እየ ማለት እዩ ኣብኣ ዘለዋ ኣሕዋተይ እውን የስታውሳኒ እንዲያም ኩል ግዜ ካብ ከጸግመን ኢለስ ዳርጋ ናይ 2015-16 በታ ዝተኸኣለትኒ ንአን እውን ናይ ስልኪ ዋጋ ክቕንሰለን ብምሕሳብ ባዕለይ ሓሲበ እታ ትግብኣኒ በታ ዓቕመይ ኣታዊ ይገብር እየ ማለት እዩ እዚ ቁም ነገር ኮይኑ ኣይኮኑ ክዛረብ ዘለኹ ግን ካልእ እውን 100 ቅርሺ ትኹን 50 ቅርሺ ካብ ላዕሊ እውን ሓፍተይ እዛ ሃይማኖት ትዛረብ ነይራ ኣብ መዓልቲ ሓንቲ ቅርሺ በዚ ኸ ሰዓት ኣብኣ ተኣኪባ ትርጉም ስለ ትህብ እምበር በዚ ሐ ሰዓት እኮ ኣብ መንገዲ ሓንቲ ቅርሺ ወዲቓስ ኣልዒሉ ዝኸይድ ሰብ ዳርጋ ይህልን እኮ ኣይህልን በቃ ካብ ዋጋ ወፃእ ኮይና ማለት እዩ ግን ምናልባሽ እዚ ሓንቲ ቅርሺ ተጠሚራ ተኣኪባ ንሓደ ህፃን ንሓደ ሽማግለ ኣረጋዊ ንሓደ ናይ ኣእምሮ ሕሙም ግን ትርጉም ዘለዎ ስራሕ ተስርሕ ትኽእል እያ ማለት እዩ እና ሕዚ እውን ኩላትና ከም መንግስቲ እውን ክገብሮ ዝግባእ ሓላፍነቱ ክዋፃእ ከም ቤተ እምነታት እውን ተኾና ካብዚ ብላዕሊ ካልኦት ብዙሓት ትሸኽሚ ኣነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኮይነ እየ ዝዛረብ ዘለኹ ገለገሊኦም ፍሬምናጦስ ክበሃል ተሎ ምስትናትና መንፈሳዊ ኮሌጅ ናትና ቅዱስ ፍሬምናጦስ መንፈሳዊ ኮሌጅ ስለ ዝበሃል ናባና ዝመፅእ ማመልከቻ እኮ ቁፅርን ስፍርን የብሉን ኣነ መዓልቲ ከይደ እዞም ወለዳ ምንታይ ይውፅሑ ይርኢ ኣለኹ እታ ገዛ ፀባብ እያ ኣብኡ ዝገብርዎ ዘለዉ ስራሕ ስለ ዝፈልጥ እምበር ኣነ እኳስ ናባይ ዝመፅእ ማመልከቻ ብጣዕሚ እዩ ብዙሕ ብሓቂ ማለት እዩ ብጣዕሚ እዩ ብዙሕ ግን እንታይ ይገብሮም ሓደ ክልተ ግዜ እንታይ ንግበር ኢለ እዮም እዛ ገዛ ትርእይዋ ኣለኹም መምህር እዛ ገዛና ተትሰፍሕ እያ ብሰፊሑ ይኸው እቲ ማሂደር የርእዩኒ እቲ ኣብኡ ተጠራቂሙ ዘሎ ናይ ሰብ ቁፅሪ ብደቂ ኣንስትዮ ብደቂ ተባዕትዮ ብህፃናት ብኣእምሮ ሕሙማን ብኣረጋውያን ቁፅሩ እንድዒ ልዕሊ 2,000 እውን እንድዒ ሓወይ 2,000 ኢልዎ ኣሎ ሄኖክ ካብኡ ብላዕሊ እውን ክኸውን እየ ዝግምት ብጣዕሚ ብዙሕ ስለዚ እንታይ ኩሎም ይኽእል በቃ ዘላትና መማረፂ ቤተ እምነታት እውን ኣብኡ ኣቲና ተንሰርሕ ተንሕግዞም ናይ መንግስቲ ትካላት እውን ከምኡ ዘይመንግስታዊ ትካላት እውን ከምኡ ትኮነ ካልኦት 4-5 ፀገምና ብዙሕ እዩ ሕዚ እኮ ይብእሲ ዘሎ ድሕሪዛ ኩናት ክንደይ ሰብ እዩ ኣእምሮ ተጎዲኡ ክንደይ ሰብ እዩ ካብ ዓቕሙ ብላዕሊ ፀገም ካብ ዓቕሙ ብላዕሊ ኮይኑ ስለዚ ተሓጊዝናዮም በርግጥ ዝሕግዙ ኣለዉ ዓቕሞም ዝፈቐደ ግን እኹል ኣይኮነን እኹል ስለ ዘይኮነ እውን ናይ ምቕባል ዓቕሞም ተደሪቱ ዘሎና እንተንሕግዞም ናይ ኩላትና ገመና እዮም ይቐኒለይ ኣባ ጥዑም በርሀ ካብ ልደታ ማርያም ካቶሊክ ቤተ ክርስቲያን ከምኡ ከዓ እንካብ ትካላት ሃይማኖት ትግራይ መጀመርያ ትግራይ ቴሌቪዥን ትግራይ
سبلوا زبل مفكر نيرونا سبلوا دخون زبل حتى بزلعلنا له جزيه هو سبلوا نابنت لكم فرميناتوس مجمريا مقباركم يغني لنا إنا النبل انت ألشكم سبكم زلوا خترخبوا يخم بصبوا جمركم اللهم مخنياتو بحد وقن سبلوا دو زبل حتى تزمس أن كنيت السلا زلوا مالتي كلاي يهدقا لبهر بلا أهدو هيربل نعدي نسبسي بخما يقدفان يملا سببا أبزو بزحو سقا أملاخ زعزلو قزيلو زوم كلتا موناكوسان أورا اتلابورا ناقدماويان مفكري سرحن صلوتن مالت سرحن صلوتن أبزخنا قدام مقبروا نيروم جنين كاب قدام نوز أيما يتعلموا ونا يفتاري سلازهونت الناس لنا خنسرح الناس رحنا خنصلي نخيلنا بمبال بقللو زي وصا تمثل عقبت بقللو التمدمد زي تمثل كربتا جميرو موالو سبات يوم ما أزاين فلتن كم هاجرون كحلفو يوم جن حدا عبي ينجر جميرو مالو سرعات أتأتات يوم مالو أبنتاوي زخنا نئشتي إدقو حفز نبرت بوتانا تأمرات كيروم كنديت سمعنا يوم شما قلتاتن حساناتن ناي أمروز أقم زلوم حزام اللو إتا بوتا لمعمو اللو إدقو حفيا نيرا أفينش أنا حزنا نحل فازنا بن لما يجن كرئي بهيقنا نقامت تفلال عينة عملت له إتام حموماتهم يحاوي مهلاهم تحموماتهم كفلويات زنبرو سبات يوم زبزح مهوران دكاتر إنجينيرات سلازخنا بيتمس حفيت خفيت مال نا أمرهم محدش كن انت رح يكون زلوهم كصنعوا بيتمس حفيت خفيت مال زقر من غيري إذا يتأكل لهم لعلي تحتي لهم بمنقست خندي دحري تقايهم عبي بوتا رحيبهم اللهم أنت بو مقابي برهانات تسواي زبلوا تغامل لسكادامي أبغوني كلامينو تمهرتين كباس أدي حسانات كشاب العلي كولج نايموا كفلي حكمنا هوسبيتال نحسانات نعبيتي ببس أوتاهم زي كله بلانين كرن كله زغرميو كتما يا إذا كتما إذا تسريحا إتاقلقلت تجمرو كريو أملاخ عدمنت عنا نكهبهم يا زمنا نزوم كلت أبطات ناي كلها بوتاي أوزائي شما قلتات سرح يهلوهم أي يهلوهم ينبرم أي ينبرم منقسي زحال يلوم بنشنس هاوس يبال ناي شما قلتات السفر شاب عسرته شمونت عمت منقسي زحال يلوم من حيثانات يتعايو يحممو انكابي يمسوهم قاب سرحتنياتات بقرص أبعدنا أي بس إحنا يوم سلزخنا شخمين أي توسنا هوينا له تيجي مسكر ذهبو أم أنت يكون يتات كم زنبرون يفلتنا يهو حاويهم أم محواي كالوت توافيرهم له نبيد آخن كيد جزانا أيام كم تونحنا زحونا كحاويز قبهم بزحات له إلهم أبوينا نسرح إلهم يوم قال زاتو زلو أبكالي كسرحون عد الرخيبهم له حاويهم يوم قلنا ساتحشنا أم زبلنا زلو نزق بركة قبرلو ويكعا نقرلو نحنا كن قبرلو إنا من قارت رح يأكلين أم زبلنا زلو إتام زساقيو زلو كم سبات بملكع فتاري زتفترو يوم ملكع فتاري قرما فتاري أفتح حموماتهم يحمم يزلو يجينا خنا السبهل زلونا أبنفس وكف تشقر سب زحمام سب نائمرو يخونا يأكل فتاري خنرئي كن كيلالنا كن ليلالنا كن فتولنا كن قلقلالنا نفتاري أبي أبعتهم إذا يكونوني
أأمر يكونوني عين يكونوني إذن يكونوني إجر يكونوني يجب زلو فتاري بأنا يسرح مسانا يسرح نانا يسرح إزي كنرئي خنكيل اللون أنت رئينا نا كلها ناس رحيم أبتا ابن كورنا عم من بر أبتا بوتا مقابي برهانات زبالو ونير أنون إذا منقصان أرثوذكساويان يوميلين ندحري تايتم هلسكون أنون دموجة باللين منقصيه أب جوبا قلين تأتياقين انكابتا جوبا إذا أتو قليون أبو كوتس اللو شخمي يوم تشكيمهم زلون الساتمون هايمانو دحاري زمت بملكو زفتره هايمانو تيكون أنك جابهر سبي زفتره سبي زساء من تزي سب كم سب ملكع فتاري حجو بملئات هلو النقو تلابسو بملئات سب النقو تلابسو إيو ككاي زلو تما باقو زلو حسانات حاويوم عبيوم صباح نهاجر مرحتي نبيت امنتات مرحتي هونو يهوليوم أباقو زلو شماقلتات نعدى قلقلوم يوم بقنع بزي قنع كخبرو اللووم من تزوي نايسب مفتصمتا بصبق مومات كشاب زلو بصبق منبر انكم تخع بصبق مومات ازيا تزعبت وا زفتو النسبلو زحالي اللي يسبلو تمسجن قويتا انكم مبال زعابه ملأت يلا النسب ازيا يوم سينهم تشوتاو بزحوهم تفنفينهم يوم مسيلوهم تدربيهم يوم مسيلوهم هزي بقو أكلاوين كبابياوين سريت أما قاقبا حكمنا نكرخبون كلو بسلام معرفي إيوانو مسبسحة زحاوي يخعا محواي بملأت هلونا زبلا نزل زي من تزي ناي كلهنا سرحيو ناي كلهنا حلفنتي بحد وجن كعنا كلهنا مسلي كجمرن كله إذا لنا يكون تتنبرن هو بزحات حموات نيرمنا يوم بزحات سقمان نيرمنا يوم نا أكل نايسنا لبنا كل مدايا والنبلو ناي كتبا هزجن تقرأ كملا أبلا سبب لوان عقب أفوز يكون بزح سبيد اللي تقرأي كما يبوزو حد سقومات اللونة تجنسداوي طرنت أبانات تفتصمه بزوحات الناي أمرو بزوحات الناي أكل سقم زلوهم تشكي مالا تقراي تبرخا نزموتو تقبل الله حزاتهم الله بكرس نا أمرو سقم زلوهم نا أكل سقم زلوهم جن ات آخرانا تايكون نكشكم وو تقارو إنا خنشكم وزهرنا نخيلنا شخمة حاخن بلو بلنان كبريو نعدو من وغنون كبريون قديلهم زلهم أبزقات أمم سقم يوم أمرو تبلاشيو زلهم حلفنا تلونا كاب ترفنا كاب زمعات سبعي داينا نمتاي دا ترفنا نمتاي دا مستم زمتو يموتنا نمتاي دا أتم أكلهم مزقودلو أي قدلنا نمنتاي دا نبي قصهم كم زخدو خبزلو خمسة كيف لتو أفقدو زخلقو المديترانيان كيح بحرين زتحلو نمنتاي كباو تريفنا لنا سب عدائنا ننحد حد إن خفلو عدان لنا نفتاري يكون فتاري بأنا يكون نزم الله ملوي زقدلو يبلو من تزوي إنك وحد فرميناتوس بهيوت بمترفنا بزلنا تعنا عدمان مكينات غيرنا استخالنا كنقبر كنك إلى لنا ناي كلها أنا حلافي ناتيو ترحنا يتقارو يكون ناي كله سبقنا زملكتي تقاروها أكل سبقنا عالمنا فليات يكون من تزوي إزي ورز رخبة إزي قد إزي ترد كله كحجز كل على لو تملالي سي خيدي أنا أول هذا جزا يرؤني أنا متوم ما أخل جني خيدي ويحمل حاجة خيد إنكبا
ወይ መጽሐፍ አንብቤ ኸይድ ወይ መጽሐፍቲ ሒዘ እዚ ኸይድ እታ ቦታሲ ናይ ጽጉማት ቦታ ይትመስልን እንክትርእን ከለኻ ዝገርም ነገር እዩ ባዕላቶም እዮም እቶም ዝሓወዩ ይሰርሕዎ እቲ ተኽሊ ማሽሩም ኣባኡ ጥራሕ ኣሎ ቅንጥሻራ ብልማድ ከዓ ብዙሕ ብርሃን ዘይብሉን ጓሓፊን እዩ ዝፈቱ ግን ዝብላዕ እዩ ንሓንጎል ዋና መድሓኒት ኣባኡ እዩ ዘሎ ካብ ክንን ንላዕሊ ፎስፎሮስ ምንቲ ዘይ ንሓግዝ ንመን ኢልና ኣብዚ ዘሎ ይፈጸም እሞ ብድሕሪኡ ቅርንጫፋት ክፈቱ ኢልና ክንደፋፍኦም ኢና መጀመርያ ግን እዚኣ ትፈጸም ናይ ኩላህና ዒጫ ኮይኑ ኣሎ እሞ ሃየ ሓደራ ብሰማይ ሓደራ ምድሪ ንብል ናይ ኩላህና ሓላፍነት እዩ ቁሩብ እዩ ዝኣክል ከረምቲ ጀሚራ እንዲኣ ዘላ ኣብነት በቃ ሓንቲ መጨረሻ ብሓንቲ ጠብታ ዝናም ይበዝሕ እሞ እቲ ጠብታ ዝናም ንብሎ ጠብጠብ ኢሉ ይጅምር እሞ ዘኒሙ ንብል ድሕሪኡ ውሕጅ ይመጽእ እቲ ውሕጅ ከ ተኣኻኺቡ ባሕሪ ይፈጥር ከማ እያ እቲ ሓንቲ ሳንቲም ሎሚ ዋጋ ይብላን ናይ ብዙሕ እንተኾይኖ ግን ውሕጅ ክትከውን ትኽእል እያ ቀላይ ክትከውን ትኽእል እያ ውቅያኖስ ክትከውን ትኽእል እያ ዝነዓቕ ነገር የለን ወላ 50 ሳንቲም ጥራሕ ትብዛሕ تا جزا كسرح يا برجز مكنياتو بدحريت أملاك الله ولنا أنا نأمن يا أني الله بسم الله الرحمن الرحيم مو لما عنتي أوزي تجاني بزعبة فيرميناتوس كزارب عدو سلطهاني قبل بيا مسجن مكنياتو تكال محبحبي أرجاويان حمان أمران هساونتن فيرميناتوس كم تكال بزح جزيه يمالالسي هايمانوت عاليت بهر زي فاللي تكاليمو نزيد ما كم مسلم محبرسب لك كم تخالي كل جزيه لا خدينا مالتي نخدو له مخنيات تايو زحامومو هساونتي أرجاويان وينا أمره حمام زلون سات أتولنا كنولينا نخد مالتي سلزي بب معلتو تخطر لها تابري مأتو يلي سلفيو رديت لولو إلي مسلفتي قدمي تمثل لها مالتي مخنياتو بب سومنو خيدنا نوريهم نيروم سابات نكاتاتلهم خالي دما كنا اتلا نخد بزخوانا ملكعو بب سومنو نخدينا كنخدت لنا بب معلتو حدش نغاري خاطري حد غزي افتو بري دوري امم يخدو نساتهم دما بوتا تنا مغبي لخونه كون امتاي كعرفو صيوت بوتا سلازي فطار تحجزنا كاوزي وصينا عاوي تسريحنا يمزغو يملو الخمالتي እና ለማዓንቲ ሰባለዋ ትግራይ ዝብል ፕሮግራም ቴሌቪዥን ትግራይ ምጅማርኩም በጣም ጽቡቅ ጅማሮ እዩ ብዙሕ ነገር ክትድህስሱ ኢኹም ኢለ ይሓስብ ምክንያቱ ባዕሉ እዩ ከም ጸልኹም ሰባለዋ ታዩ ሰብ ክገብር ልኽእል ልብል በብግዚኡ ሓድሽ ነገራት ከምጽ ይኽእል መጀመር ግን ፌርሚናጦስ ምግባርኩም በጣም እየ ለድንቕ ማለት እዩ